وارن جي ارداس، نوساريء وارن جي ارداس، پپريء وارن جي ارداس، ڪوٽا وارن جي ارداس، گواليار وارن جي ارداس، نندربار وارن جي ارداس، اڃا به ڪي شهر رهجي ويا هجن، سڀني پيارن جي ارداس، سڀني کي ڳجهه ۾ ڳڻجو. جيئن گرو مهاراج سڀني پيارن کي توهان پنهنجي حضور ۾ حاضر ڪيو آ. توهان جي آسيسا وٺي ڪري هر ڪو پنهنجي سک سان پنهنجي گهر ڏي منهن ڪري پنهنجي گهر سک سان وڃي پهچي. گرو مهاراج ديا ڪيو، ديا ڪيو، ديا ڪيو منهنجا داتا. نج ڌام آشرم جا جهنڊا جهولدارن منهنجا سائين توهان جا پيارا توهان جا پريمي توهان جي نالي جا ميلا لڳائيندا رهن منهنجا داتار. سيوادارن کي سگهه ڏيندو. سيوادارن جي رڌڻ جا ڀنڊار ڀرپور ڪجو، سيوادارن جي من جون منوڪامنائون پوريون ڪجو، هي سچي پاتشاهه! سرو ساڌ سنگت ني ملي ڪرڪي توهان جي مٿئون رومال اوڍايا، مايا جي ڀيٽ ڪئي آ، گلن جي ورکا ڪئي آ. سرو ساڌ سنگت کي ڳجهه ۾ ڳڻجو، سرو ساڌ سنگت جا ڪارج راس ڪجو، سرو ساڌ سنگت جا دکڙا دور ڪجو، منهنجا داتار! هم نرگڻهار ڪي وينتي تم سنو گرو غريبن وار جي اپو تڪو تنهن سامي توئي پتا ڪي لار جيتا سمدر ساگر نير ڀريا تيتي اوگڻ هماري ديا ڪرو ڪش مهر اوکائو ڏڀندي پٿر تاري گيان ڌيان ڪش ڪرم نه ڄاڻان ساڙ نه ڄاڻان تيري سڀ تي وڏا ميرا ستگر نانڪ جن ڪل راکي ميري اسين کٽي بهت ڪماوندي. اسين کٽي بوت ڪماوندي ڄڻ انت نه پار، تون ڪرپا ڪر ٿي بخش لو، آئون پاپي وڏ گنهگار، آئون اپراڌي گنهگار. چار پر رات جا سک جا گذاريا اٿو، چار پر ڏينهن جا سک جا گذارجو. غريبن جي ان پاڻي جا ڀنڊارا ڀرپور ڪيو، آئي مصيبت معاف ڪجو، ڀارت واسين جو ڀلو ڪجو. سورت واسين جو ڀلو ڪجو، نياڻين جا ڀاڳ ڀلا ڪجو، جوانن کي جواني بخشي ڏجو، ٻڍڙن کي هلدي هلائجو، نرڌنن کي ڌن، نپٽن کي پٽڙا، دوکين جا دکڙا دور ڪجو، منهنجا داتا وٺڻا پرشاد ڪي ڌيء پياري، گرو آپ ڪو ڀوڳ لڳي آپ ڪا سيک پرساد، ساري ساڌ سنگت ڀائي مائي جو ملي ڪلا واهگرو جي ڪي ورتي، اس ويلي ڪي ارداس، گرو مهاراج ڪندو ساري ساڌ سنگت جا ڪارج رام. هي سچي پاتشاهه! توهان جي داسن داسي ڀيڻ وينا، هن سنسار جي ياترا پوري ڪرڪي توهان جي چرنن ۾ اچي واس ڪيو اٿئي منهنجا داتا! سدائين پنهنجي چرنن ۾ رکندا، سنسار ياترا درميان ڪا ڀل چڪ ٿي وئي هجي معاف ڪندا، معاف ڪندا، معاف ڪندا. ڀيٽي سشيلا جي ارداس، ساڌنا جي ارداس، هريش ڪمار جي ارداس، ديپڪ جي ارداس. اسان جي ڀيڻ ڪوشيء جي ارداس جلدي منظر ٺهي وڃي شنڪر ڀڳوان جو بم بم ڀولي.